اي گلوڙا. اي ڪجاڙو. اي هيڏي مري وئين. اي هيڏي پويان بيٺو آهين. هيڏي بيٺو آهين ڪا. اي هتي ڪجاڙي لاء آيو آهين. اي گلوڙا مبارڪ هجني مبارڪ. اي مبارڪ وري ڪجاڙو. اي پاڻ کي هيء لوڻ جي کاڻ ٺيڪي ۾ ملي وئي آهي. اي هو. وري ڪو. ڪو. اي جانور جي باغ ۾ ملي آهي. هاڻي ته جادل سين وهانء ٿي ويندو. اي هي ته مون کي خبر آهي، اي فقير جو ڦيڻو اي ضرور ڪم ڪندو. اي پر اي خبر تو کي ڪيئن پئي سيٺ؟ اي ايء ڳالهه آئون توکي هرگز ڪونه سڻائيندس. اي ڪو ڪين سڻائيندين؟ موهه جي مرضي. اي ته پوء فقير به موهه جي هٿ منجهه آهي. اي ان کي چوندوسين، اي توهه جو ٿيل ڪم ڦٽي ويندئي. گلوڙا گلوڙا، آئون ته توهه سان ڀوڳ پيو ڪريان، ائين مه ڪج. اي ته پوء سڻاء، اي سڻائين ڪونه ٿو. اي جانل مک پنڊ جڙي هئي، ان سين ڳالهين ڪيم. اي ٺلهي ڳالهين منجهان ڪيئن خبر پوي ته او تو اسين ويهان ڪرڻ لاء راضي آهي. اڙي سورا، ايترو ويل به ڪيم آهيان جو نه سمجهان. اي هي ته مک خبر آهي، اي تون ڪيترو اڪابر آهين. اڙي سورا، مون مٿان چٿر مه ڪر. اڙي آئون ڪو ڪالهوڪو آهيان ڪا؟ اي سيٺ، اي تو ڦٽي ڪر ان ڳالهه کي. اي تو اي سڻاء ته جانل تو اسين اي وهانء لاء راضي آهي ڪي نه؟ اي يا پنهنجي طرفان پيو ائين هوائي فائر ڪرين. اي الله سون، سچي پيو چوان، سچي پيو چوان. اي سيٺ، اي پوء ته تو کي لک لک مبارڪون هجن. خير خير مبارڪ، خير خير مبارڪ. هاڻي هليا ته کاڻ جو چڪر ڏئي اچون. اي هلو هلو، اي هلو. هليا. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.